السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في هذا الفيديو. مستوى الثالثة إعدادي. On a un contrôle, la suite des contrôles. On a déjà fait deux parties. La première partie et la deuxième partie de ce contrôle numéro 1. D'abord, on a fait la partie numéro 3. آخر partie اللي كاينة في هذا الكونترول هي هذه. Alors, bien sûr, c'est le modèle 1, نموذج رقم 1 في les contrôles بالنسبة للسمستر 1. Alors, اش يقول هاد la partie هذه اش يقول فيها l'exercice ديالها تيقول لك le document ci-contre donne la structure de quelques espèces atomiques ou ioniques. هذا هو le document. Bien sûr, كاين 1 و 2 3 و 4. Premièrement, تيقول لك quelles sont les espèces atomiques et les espèces ioniques. يعني من خلال هذا الدوكيمون خصك تعرف لنا شنو هما les espèces atomiques وشنو هما les espèces ioniques. Deuxièmement, quel est le modèle qui correspond à un anion. شكون هو le modèle هادو qui correspond à un anion. Troisièmement, quel est le modèle qui correspond à un cation. اشنو هو الموديل اللي كيريبريزونتي لنا هنا un cation. Et واخيرا déterminer le numéro atomique de chacune de ces espèces et déduire le nom de chaque espèce. Alors هنا تيقولوا لنا نعرفوا le numéro atomique de chaque espèce من هادو اشنو هو النيميرو اتوميك ديالها والاسم ديالها و لو نو ديالها. بيان سور الا عرفتي لو نو اتوميك غادي تعرف الاسم ديالها. بيان سور عطاوك واحد لو تابلو هو هذا. هاد لو تابلو هذا سو سون دي دوني numéro atomique de quelques atomes. دابا عندك le numéro atomique 1 il correspond à l'atome d'hydrogène. 6 il correspond à l'atome de carbone. 2 il correspond à l'atome d'hélium. Le 11 le sodium. 8 oxygène. 7 azote. 17 chlore. 26 fer et 29 c'est du cuivre. Alors هنا غادي نرجعوا باش نشوفوا لا سوليسيون. غادي نشوفوا la question numéro 1. Alors la question numéro 1 اش تقول quelles sont les espèces atomiques et les espèces ioniques. Alors هنا ملي كنشوفوا راه تيريبريزونطيو لينا في هذا لي موديل ان اتوم. بيان سور هاد الاتوم اشنو فيه لو نوايو وفيه دي زيليكترون كيدورو بلو نوايو. بيان سور الوغ هنا كيف كتشوفوا دي شارج بوزيتيف هما لي شارج ديال لو نوايو ولي شارج نيجاتيف راه تيريبريزونطيو لي زيليكترون. كل الكترون كيحمل واحد لا شارج نيجاتيف. داكور مزيان. الوغ باش نعرفوا حنا كيل سو لي زيسبيس اتوميك ديجا خصنا نشوفوا اشنو هما لي زيسبيس اتوميك ونعرفوا كذلك لي زيسبيس يونيك. الوغ ملي تيقولوا لي زيسبيس اتوميك يعني واش il s'agit d'un atome ولا هاد لو موديل il s'agit d'un atome ou bien il s'agit d'un ion. فوالا كنعرفوا شنو هي الفرق ما بين اتوم و ايون. ان اتوم عنده اوتون دو شارج بوزيتيف كو دو شارج نيجاتيف. يعني ملي تيكون عندنا ان اتوم ها لي نوايو كاين هنا وهنا مثلا كاينين دي زيليكترون. مثلا غادي نقولوا باغ اكزومبل عندنا هاد الاتوم هاد الاتوم كاينين فيه دو زيليكترون. ها واحد الالكترون هنا والكترون هنا. الوغ الا جينا نهضروا على لي شارج اش نقولوا كاينه الكترون هنا دونك ها هي واحد لا شارج نيجاتيف هنا. ان اوتر الكترون هنا ها ان شارج الكتريك نيجاتيف هنا. دونك لو نوايو اوتوماتيكمون خصو غادي يكونوا فيه دو شارج بوزيتيف. يعني الا كانوا ثلاثه د لي زيليكترون غيكونوا 3 شارج نيجاتيف ديال لي زيليكترون اللي كيدوروا و لو نوايو غيوليو فيه 3 شارج بوزيتيف. هنا il s'agit d'un atome. Il y a autant de charges négatives que de charges positives. d'accord مزيان. الا فهمتوا هذه ممكن دابا ندوزو نجاوبوا على لا كيسيون ديالنا. الوغ فهاد لا كيسيون بغينا نشوفوا اولا هاد الموديل هذا اشنو هو. اول حاجه خصنا نحسبوا شحال عندنا ديال النيجاتيف شحال عندنا ولي بوزيتيف لي شارج بوزيتيف شحال كاين فيها. الوغ غادي نحسبوا النيجاتيف 1 2 3 4 5 6 7 8 9 10. لي نيجاتيف كاينه 10 ولي شارج بوزيتيف غادي نبداو بهادي 1 2 3 4 5 6 7 8 9 10 11 كاينه 11. دونك كاينه 11 شارج بوزيتيف et 10 charges négatives. Donc هذا
واش هاد لو موديل هذا ما عندوش autant de charges positives que de charges négatives. Donc il s'agit d'un espèce ionique. وهنا كنشوفوا les charges négatives ناقصين على les charges positives. Cela veut dire quoi? Cela veut dire بأن il a perdu un électron. ضيع واحد الالكترون. D'accord? Donc هنا هذا غادي نديروا le numéro 1. C'est une espèce ionique, bien sûr. مزيان. عاوتاني غادي ندوزو l'espèce numéro 2. Alors غادي نحسبوا شحال عندنا ديال لي شارج بوزيتيف ونحسبوا شحال عندنا ديال لي شارج نيجاتيف. Alors هنا غادي نحسبوا لي بوزيتيف شحال عندنا ولي نيجاتيف شحال. Alors بوزيتيف 1 2 3 4 5 6 ولي نيجاتيف 1 2 3 و3 هي 6. Alors كنلاحظوا هنا il y a autant de charges négatives que de charges positives. يعني عندنا متساويين. هنا il ne s'agit pas d'un ion. مادام عندنا نفس العدد ديال لي شارج نيجاتيف تيساوي العدد ديال لي شارج بوزيتيف، هادي دونك سي ان اتوم. دونك هنا اسبيس اتوميك غادي نديرو هنا نيميرو 2. فوالا. دابا غادي ندوزو لو موديل نيميرو 3. الوغ لو موديل نيميرو 3 غادي نحسبو لي شارج بوزيتيف. إذا غادي نبداو من هادي مثلا 1 2 3 4 5 6 7 8. كاينين 8 ونشوفوا لي شارج نيجاتيف. الوغ لي شارج غنبداو من هادي 1 2 3 4 5 6 7 8 9 10. كاين عندنا 10. الوغ اش كنلاحظوا هنا لي شارج نيجاتيف كاينين 10 ولي شارج بوزيتيف كاينين 8. دونك هذا تا هو سي ان ايون ما بقاش اتوم. الى غانيي 2 الكترون يعني غانيا 2 شارج نيجاتيف. دونك هاد هنا غادي نديرو لو نيميرو 3. هنا le numéro 3. C'est une espèce chimique, ionique. بقى لينا le modèle 4. Le modèle 4 كنشوفوا le noyau il a une seule charge positive وعنده واحد الالكترون واحد qui a une charge négative وحده. يعني il y a autant de charges négatives que de positives. Il s'agit d'un atome. Donc ça هذاك l'espèce numéro 4 غادي نديروه هنا. هذا le 4 هنا. Donc عندنا جوج. Le 2 et le 4 ça représente ce sont des espèces atomiques. Ou le 1 et le 3 ce sont des espèces ioniques. Deuxième. Alors là, quel est le modèle qui correspond à un anion? Finalement, le modèle qui correspondait à un anion. Donc, on va dire la deuxième question. La deuxième question, on va voir le modèle quel est le modèle qui correspond à un anion. يعني اشنو هو le modèle qui correspond à un anion. يعني دونك ما غاديش نشوفوا في لي زيسبيس اتوميك، غادي نمشيو نشوفوا في لي زيسبيس ايونيك. كاين عندنا الان وكاين عندنا 3. عندنا هذا الان هذا كنا حسبنا فيه شحال لي شارج نيجاتيف، نعاودو نحسبوهم لان مسحنا الطابلو. غادي نقولوا سيدي ها 1 2 3 4 5 6 7 8 9 10. كاينين 10 لي شارج نيجاتيف ولي شارج بوزيتيف كاينين سيدي. غادي نبداو من هذه اللي هابطه 1 2 3 4 5 6 7 8 9 10 11. كاين 11 لي شارج بوزيتيف. الوغ اش كنلاحظوا هنا؟ كنلاحظوا بان لي شارج بوزيتيف كثر من لي شارج نيجاتيف. دونك هذا ما يمكنش يكون انيون. هذا الا درتي الفرق اللي كاين ما بين لي شارج بوزيتيف ولي شارج نيجاتيف غادي تبقى عندنا اون شارج بوزيتيف اون بليس. هذا سي ان كاسيون. دونك الوغ كاين لو موديل كورسبون ان كاسيون تروازيامون. دونك هنا راه حنا جاوبنا على تروازيامون. ما عليناش هذا خليه حتى تنهضروا عليه من بعد. هذا سي لو موديل 1. هذا كي كورسبون موديل 1 خليه من بعد. غادي نجاوبوا حنا على انيون. دونك غادي نمشيو لو موديل نيميرو 3. لو موديل نيميرو 3 غادي نحسبوا لي شارج بوزيتيف و نيجاتيف كيف ما تنحسبوا الايمان. عندنا 1 2 3 4 5 6 7 8 9 10. دونك لي موان كاينين 10 ولي بلوس شحال كاين عندنا فيهم؟ عندنا 1 2 3 4 5 6 7 8. نعاود 1 2 3 4 5 6 7 8. عندنا 8. الوغ اش كنلاحظوا هنا؟
كنلاحظوا بان لي شارج نيجاتيف عندنا 10 ولي شارج بوزيتيف عندنا 8. يعني شحال كاين الفرق بيناتهم؟ يعني لي شارج نيجاتيف اكثر من لي شارج بوزيتيف بشحال؟ ب2 شارج. يعني هذا الفرق اللي كاين بيناتهم هو 2 شارج نيجاتيف، جوج ديال لي شارج نيجاتيف. يعني هذا غادي يكون شارجي نيجاتيفمون، يعني غادي يكون انيون. يعني اسميت هذا الموديل هذا هو لو موديل نيميرو 3. دونك انيون سي لو موديل نيميرو 3. هذه هي لا ريبونس. كندوزو لا كيسيون نيميرو 3. اش تقول؟ تيقول لك كيل اي لو موديل كي كوريسبون ا ان كاسيون. ملي حسبنا قبيله لو موديل نيميرو 1 لقينا لي شارج نيجاتيف 10 لي شارج بوزيتيف 10. الفرق اللي شكون بقاو لي شارج بوزيتيف اكثر من لي شارج نيجاتيف بان سول شارج. يعني هذا الموديل غادي يكون شارجي بوزيتيفمون، غادي يتسمى كاسيون. دونك هذا لي كاسيون هو لو موديل نيميرو 1. فوالا لو موديل نيميرو 1. Très bien. Alors, آخر سؤال. Alors, la dernière question, c'est de déterminer le numéro atomique de chacune de ces espèces et déduire le nom de chaque espèce. Alors, le numéro atomique correspond au nombre des électrons dans un atome. ملي تيكون atome بحال دابا مثلا إلا مشينا le modèle 2 et 4, le modèle 2 هو هذا ومشينا le modèle 4, هادو ce sont des atomes. Alors, نديرو numéro de question, la question numéro 4. ملي تيكونوا عندنا دي زاتوم تيمكن لينا من خلال لي شارج، يعني من لي شارج نيجاتيف يعني ديال لي زيليكترون نقدروا نعرفوا لو نيميرو اتوميك. بحال دابا هذا لو موديل 2 غادي نجيو هنا نديرو لو موديل 2 عنده شحال لقينا عنده 1 2 3 4 5 6 ديال الالكترونات، 6 ديال لي شارج نيجاتيف. Donc Z à quoi est égal à 6. غادي نمشيو لعند هذا لو موديل 4. موديل 4. Alors le modèle 4 اشنو عنده un seul électron. Donc le Z à quoi est égal le numéro atomique est égal à 1. D'accord. Maintenant il nous reste les espèces ioniques 1 et 3. L'espèce ionique numéro 1 qui est là. Il faut, là, quand un atome devient un ion, soit qu'il a perdu des électrons, soit qu'il a gagné des électrons. Donc, on ne peut pas compter les électrons. Fin غادي نبازيو على les charges positives. Parce que les charges positives ne changent pas. Le noyau ne change pas quand l'atome gagne ou perd des électrons. Alors là, qu'est-ce qu'on va faire? On va compter les charges positives. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. عندنا 11 le charge positif. Donc le modèle هذا c'est 1. Le modèle 1 إلا لقينا 11 charge positive يعني ملي كان اتوم راه كانت عنده 11 charge négatif. Donc Z à quoi est égal à 11. Très bien. بقى لينا le modèle 3. Le modèle 3 qui est là. Alors le modèle 3, on va déterminer son numéro. Bien sûr, le modèle 3 c'est une espèce ionique. Il faut compter كي قلنا puisque هذا c'est un ion خصنا نحسبوا les charges positives ماشي les charges négatives. لأن ملي ولا un ion راه إما ربح des électrons ولا perd des électrons. دونك هذوك لي زيليكترون هنا لي شارج نيجاتيف ما غيعطيوكش الحقيقه ديال لو نيميرو اتوميك. خاصنا نمشيو لي شارج بوزيتيف لان لو نوايو ما كيتغيرش. الوغ غادي نحسبوا لو نوايو لي شارج ديالو 1 2 3 4 5 6 7 8. لقينا 8. دونك لو نيميرو اتوميك Z à quoi est égal à 8. Bien. Maintenant, ils disent déduire le nom de chaque espèce. Une fois لقينا pour هاد لي موديل هادو le numéro atomique ديالها, chaque numéro atomique, il va correspondre au nom. Par exemple, le 6, on a le tableau, le 6, il correspond au carbone. Ici, on a le carbone. Le 1, bien sûr, il correspond à l'hydrogène. L'hydrogène. Le 11, il correspond au sodium. Sodium, اللي كنلقاو في الملحة. Et le 8 qui correspond à l'oxygène.
Voilà, on a terminé notre contrôle. Le contrôle qu'on a réparti sur 3 parties. راني درت فيه déjà 2 فيديو يمكن لكم ترجعوا باش تشوفوا لي 2 premières بارتي وهذه لا troisième بارتي بيان سور. وقبل ما نمشي كنبغي نشكركم بزاف على التعليقات ديالكم اللي هي تعليقات جد محفزه كتخلينا تعطينا واحد الطاقه باش نكملوا في هذا العمل ديالنا. واخيرا السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.